هر مرڪندڙ چهرو سچو نه ٿو هجي. ڪڏهن نقاب پاتل ماڻهو محبت جا لفظ ڳالهائين ٿا، پر دلين ۾ زهر رکن ٿا. وقت سڀني کي آزمائي ٿو. اڄ جيڪو تنهنجي خوشي ۾ گڏ آهي، سو ڏک ۾ ساڳيو ماڻهو پري بيٺو هوندو. دنيا جي چمڪ ۾ نه وڃ. اهي ڏيئا گهڻي دير نه ٿا ٻرن. سچائي جي روشني هميشه باقي رهي ٿي. هر ماڻهو جيڪو تنهنجي ڳالهه ٻڌي ٿو، اهو تنهنجو خير خواهه نٿو هجي. جڏهن تون حق تي بيهين ٿو ته دنيا کان پري ٿي ويندو آهين، پر الله توسان هوندو آهي. محبت جو نالو وٺندڙ هر ماڻهو محبت وارو نٿو هجي. انسان جي اصليت تڏهن ظاهر ٿئي ٿي، جڏهن کيس طاقت ملي ٿي. خاموش ماڻهو کان ڊڄ، ڇو ته هو ڏسي ٿو پر ٻڌائي نٿو. جڏهن وقت سٺو هجي تڏهن به غرور نه ڪر، ڇو ته وقت کي بدلجڻ دير نٿي لڳي. جيڪو ماڻهو توکي هر وقت تعريف ڪري، جيڪو ماڻهو تنهنجي هر وقت تعريف ڪري، اهو اندر ۾ حسد رکي ٿو. دنيا تنهنجي اکين کي چمڪ ڏيکاري ٿي، پر دل کي اونداهي ڪري ڇڏيندي آهي. جيڪو ماڻهو پنهنجن تي ظلم ڪري، هو پرائي سان به وفادار نٿو ٿي سگهي. جڏهن توکي خاموش رهڻ ڏکيو لڳي ته تڏهن دعا ڪر، ڇو ته دل ڳالهائڻ چاهي ٿي. ماڻهو وقت سان بدلجي وڃن ٿا، پر الله جو وعدو ڪڏهن به نه بدلجي ٿو. ڌوڪي کان پوء سچائي ڳولڻ ڏکيو هوندو آهي، پر ناممڪن نه هوندو آهي. هر ڏک جو مطلب سزا ناهي، ڪڏهن اهو سبق به ٿي سگهي ٿو. جيڪو تنهنجي اڳيان سڀني تي کلندو آهي، اهو شايد توکان ئي خطرو محسوس ڪري ٿو. خاموش ڪڏهن ڪڏهن سڀ کان وڏو خاموشي ڪڏهن ڪڏهن سڀ کان وڏو جواب هوندي آهي. پئسو هر شيء خريد نٿو ڪري سگهي. عزت ۽ دعا خريد نٿي ٿئي. ڪنهن جي به دل نه ڏکاء، ڇو ته دل ٽٽڻ جون آوازون آسمان تائين پهچن ٿيون. جڏهن ماڻهو تون وسارين ٿو. سارين ٿا، رب تنهنجو خيال رکي ٿو. دعا ۾ دير ٿي سگهي ٿي، پر انڪار ڪڏهن به ناهي. جيڪو وقت جي قدر نٿو ڪري، وقت به ان کي وساري ڇڏيندو آهي. دل صاف رکو، ڇو ته الله دل کي ڏسي ٿو، چهرو نه. ڪنهن جي چڱائي جو غلط فائدو نه وٺ. رب جي عدالت خاموش آهي، پر بيڪار نه آهي. پنهنجي تڪليفن کي بي شڪر ڪر. پنهنجي تڪليفن ۾ به شڪر ڪر، ڇو ته شايد اهي ئي توکي مضبوط بڻائين ٿيون. جڏهن هر در بند ٿي وڃي، جڏهن هر در بند ٿي وڃي ٿو، تڏهن دعا جو در کلي ٿو. ڪو ماڻهو جيڪو توسان ڳالهائڻ بند ڪري، ان جي خاموشي ۾ سبق هوندو آهي. هر موڙ تي سڀ گڏ ناهن هلندا. ڪجهه رستا اڪيلا طئي ڪرڻا پوندا آهن. جيڪو جيڪو دلين کي ٽوڙي ٿو، ان جي قسمت به ٽٽل هوندي آهي. هر نئون چهرو نئين نيت سان نه ايندو آهي. دوستي نالو آهي اعتماد جو، نه ته لفظ سڀئي سستا ٿي وڃن ٿا. محبت جو اصل رنگ ڏک ۾ ظاهر ٿئي ٿو. هر دعا فوري قبول نه ٿيندي آهي، پر هر دعا ٻڌي ويندي آهي. جيڪو ماڻهو رب کان ڊڄي ٿو، دنيا ان کان ڊڄندي آهي. زندگي ۾ جن کي تون نظر انداز ٿو ڪرين، اهي ئي سڀ کان سچا هوندا آهن. جيڪو ماڻهو توکان رسي ٿو، شايد اندر ۾ گهڻو محبت رکي ٿو. جڏهن ماڻهن کي خوش ڪرڻ ۾ لڳي ويندو آهين، تون پاڻ کي وڃائي ڇڏيندو آهين. حق هميشه ڏکيو لڳندو آهي، پر آخرڪار جيت هميشه سچ جي ٿيندي آهي. پنهنجي زبان جو خيال رک، ڇو ته زخم ڀرجي وڃن ٿا، پر لفظ نه ٿا وسرن. جيڪو توکان پري ٿي ٿو، شايد الله تنهنجي نقصان کان بچايو آهي. ڪنهن کي گهٽ نه سمجهه، وقت سڀني کي موڪل ڏئي ٿو. ڪنهن تي جلد اعتماد نه ڪر، ڇو ته نقاب به ڪڏهن حقيقي لڳن ٿا. پنهنجي سچائي تي قائم رهجان، ڀلي دنيا خلاف ٿي وڃي. ڪنهن جو حق نه کائو، ڇو ته رب جو نظام بي آواز پر سخت آهي. جيڪو ماڻهو الله جو جيڪو ماڻهو الله سان سچو آهي، دنيا ان سان ڌوڪو نه ڪري سگهندي. جڏهن تون ٿڪجي پيو آهين، ياد رک الله ڪڏهن به ٿڪندو ناهي. نيت صاف هجي ته رستا پاڻ ٺهي ٿا وڃن. دعا جو اثر دعا جو اثر نظر نه ٿو اچي پر تقدير بدلائي ڇڏيندو آهي. پنهنجي دل ۾ نفرت نه رک ڇو ته نفرت انسان کي انڌو ڪري ڇڏيندي آهي.